እኛኮ ሙስሊሞችና አንተ ሙስሊሞች ታከብራላችሁ ትላላችሁ እኛኮ ሙስሊሞችን አላከበርንም ያከፈርነው ሙሽሪኮችን ነው ይላል طيب ሙሽሪክ ምትለው መጀመሪያ ሙሽሪክ የነበረ ነው እስልምና አልገባም ይሄ ከሆነ لم ينازعك احد ማንም ካንተ ጋር ሙናዛዓ ያረገ የለም መጀመሪያ እነዛ ሙሽሪኮች ከሆኑ ቁዕባድ القبر ከሆኑ يعني كفار يهود والنصارى من نزعك لكن نقول لك هؤلاء الذين تكفرهم هل كانوا قبل تكفيرك لهم مسلمون أنت الناس كما كفر بيت مسلمون نبروا ويسأل نبروا أجب على هذا السؤال الذي لا ينوى أنت ملس مستدع به الذي سوج كما كفر بيت وين دمو كفاروች ነው ብለህ ከማለት በፊት ምን ነበሩ አይ ኩፋሮች ስላቸው መጀመሪያው ኩፋሮች ነበሩ ሙሽሪኮች ስላቸው መጀመሪያው ሙሽሪኮች ነበሩ ዑባድ القبر ስላቸው መጀመሪያው ዑባድ القبر ነበሩ يعني ما دخلوا في الاسلام ايه ከሆነ انتهينا لم يخالف بذلك فيما نعلم من كان على الحق لكن እነዚህ ሰዎች ሙስሊም ነበሩ ግን ይህንን ነገር በመስራታቸው ከፍረዋል ምትል ከሆነ መጀመሪያ የነበሩበት እስልምና አስበት ከዛ በኋላ እንዴት ከእስልምና እንደወጡ ምን በልልን አብራራልን ንገረን ሸርح አርግልን هذا واضح هذا هو هذه المسألة التي ينبغي لك أن تأخذ بزمامها ثلاثة بلاد لما يعني هنا يعني شق فلان علان من واركاب من هذا كله صفر على الشمال ايه يعني لما تبر مريم يتكون بدي ولا نقام يعني يقول لك يعني هذا كلام فلان يعني فتوى الشيخ فلان وهذا كتاب فلان وكتاب هذا كله نعم زحمة والخط فاضي شبهاتهم أنهم يقولون إن المشركين الأولين لا يقولون لا إله إلا الله أما هؤلاء الذين يعبدون القبور والأولياء والصالحين هؤلاء يقولون لا إله إلا الله محمد رسول الله فكيف تجعلون من لا يقول لا إله إلا الله محمد رسول الله مثل الذي يقول لا إله إلا الله محمد رسول الله فنقول سبحان الله هم قالوا لا إله إلا الله ومحمد رسول الله لكن ناقضوها ولا إله إلا الله ما تنفع إلا إذا سلمت من المناقضات فهؤلاء تلفظوا بها لكنهم ناقضوها بفعل الشرك ما معنى لا إله إلا الله معناها لا معبود بحق إلا الله هل هؤلاء تركوا عبادة غير الله لا هم يعبدون القبور والأولياء والصالحين والأضرحة وهم يقولون لا إله إلا الله فالمشركون الأولون أحذق منهم وأعرف لما قال لهم رسول الله صلى الله عليه وسلم قولوا لا إله إلا الله قالوا أجعل الآلهة إلها واحدا عرفوا معنى لا إله إلا الله وأن من قالها لا بد أن يترك عبادة غير الله هؤلاء من جهلهم وغباوتهم أنهم جمعوا بين النقيضين بين قول لا إله إلا الله وعبادة غير الله عز وجل فهم لم يفهموا من لا إله إلا الله ما فهمه المشركون من قبل وهذا في منتهى الغباوة والسذاجة ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لكن الهوى والعياذ بالله يوقع فيما هو أشد من هذا خالصا من قلبه يعني يعتقد معناها بقلبه ويتيقنه لا مجرد كلام بلسانه أمام الناس فقط كحالة المنافقين ولما سأل أبو هريرة رسول الله صلى الله عليه وسلم قال له من أحق الناس بشفاعتك يا رسول الله
أبو هريرة رضي الله عنه يسأل الرسول صلى الله عليه وسلم: من أحق الناس بشفاعتك؟ قال صلى الله عليه وسلم: أحق الناس بشفاعتي يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قلبه. لاحظوا هذا، لم يكتفي صلى الله عليه وسلم بالكلمة الأولى، لم يكتفي من قال لا إله إلا الله، بل أضاف إليها خالصا من قلبه، فدل على أن الإنسان قد يقول لا إله إلا الله بلسانه فقط، وهذه لا تنفعه، هذا لا تنفعه لا إله إلا الله. إنما تنفع لا إله إلا الله من أخلص بقلبه معناها وعمل بمقتضاها، فهذا هو الذي تنفعه لا إله إلا الله. والله جل وعلا يقول: واعبدوا الله ولا تشركوا به شيئا. هذه الآية فيها معنى لا إله إلا الله. واعبدوا الله هذه فيها معنى الإثبات، ولا تشركوا به شيئا هذه فيها النفي. ولا إله إلا الله كما علمنا تكونت من نفي وإثبات. واعبدوا الله هذا إثبات، ولا تشركوا به شيئا هذا نفي. هو معنى لا إله إلا الله تماما. لكن تنبهوا إلى أن الله جل وعلا لم يكتفي بقوله واعبدوا الله، لم يكتفي بهذا، بل قال ولا تشركوا به شيء، فدل على أن عبادة الله لا تنفع إلا إذا سلمت من الشرك. أما من يعبد الله يصلي ويصوم ويحج ويزكي ويجاهد في سبيل الله، لكنه لا يترك الشرك، لا يترك عبادة المخلوقين، يستغيث بالموتى بالأضرحة بالأشجار والأحجار، يطلب البركة من المخلوقين، يتبرك بالبنايات والشبابيك التي على الأضرحة، يزور الأضرحة طلبا للشفاعة، طلبا لقضاء الحوائج. هذا لم يترك الشرك بالله عز وجل، وإن صلى وإن صام وإن حج وإن زعم أنه مسلم فإن هذا كله دعوة باطلة، لأنه لم يترك الشرك. والله جل وعلا يقول واعبدوا الله ولا تشركوا به شيئا. ثم لاحظوا كلمة شيئا كلمة عامة تعم كل شيء، فلا يجوز أن يشرك مع الله شيء أبدا، لا ملكا مقربا ولا نبيا مرسلا ولا رجلا صالحا ولا غير ذلك، لأن كلمة شيئا عامة. والعلماء يقولون النكرة في سياق النهي تعم، وهنا نكرة شيئا في سياق النهي لا تشركوا، فدل على أن لا إله إلا الله لا يصلح معها الشرك بالله عز وجل أبدا، وأن من تلفظ بها وهو باق على عبادة غير الله يقول إن هؤلاء شفعاء، هؤلاء وسائط، هؤلاء وسيلة بيني وبين الله، هذا كلام باطل. العبادة لا يصلح أن يدخل فيها شرك أبدا. ولهذا يقول جل وعلا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. هذا كلام عربي ولا ما هو عربي؟ كلام عربي مبين، أنما إلهكم إله واحد، ما فيه آلهة متعددة أبدا، لا حسين ولا الرسول ولا جبريل ولا الشجر ولا الحجر، ما فيه آلهة غير الله سبحانه وتعالى. إنما إلهكم إله واحد، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. لاحظوا قوله تعالى فليعمل عملا صالحا، لم يتوقف عند هذا جل وعلا، بل أتبعه بقوله سبحانه ولا يشرك بعبادة ربه أحد، فدل على أن العمل الصالح إذا خالطه الشرك بطل وفسد،
وصار عملا فاسدا لا صالحا، كما قال الله سبحانه وتعالى: مثل الذين كفروا بربهم أعمالهم كسراب بقيعة. مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف. الرماد يبقى مع الريح؟ الرماد تعرفون الرماد يبقى مع الريح ولا ما يبقى؟ العمل ما يبقى مع الشرك. العمل الصالح صلاة وصيام وحج وعبادة إذا صار معها شرك مثل الرماد مع الريح. سبحان الله، العمل الصالح يصير رماد؟ نعم يصير رماد. متى يصير رماد؟ إذا صار معه شرك. كرماد اشتدت به الريح في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء، ذلك هو الضلال البعيد. لو جاء واحد يبي يجمع الرماد مع الريح العاصف يستطيع يجمعه؟ كذلك المشرك ما يستطيع يجمع عمله يوم القيامة. كرماد اشتدت به الريح في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء، ذلك هو الضلال البعيد. قال جل وعلا: وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. الهباء ما هو الهباء؟ الهباء هو الدخان أو هو الغبار الذي يصير مع شعاع الشمس. غبار الهباء الذي يطير في الجو. أعمال المشركين يوم القيامة من صلاة وصيام وحج وغير ذلك تصير هباء يطير مع الهواء. ولا أعني المشركين الذين كانوا في الجاهلية، هذا شيء معروف، لكن المصيبة المشركين في الإسلام. المشركون في الإسلام الذين يقولون لا إله إلا الله محمد رسول الله ويحجون ويصومون ويعتكفون ويتعبون، لكنهم يدعون غير الله. يدعون غير الله كيف؟ يذهبون إلى الموتى، إلى الأضرحة، إلى الأشجار، إلى الأحجار، إلى السحرة، إلى الكهان، إلى المنجمين، يطلبون منهم قضاء الحوائج وينسون الله عز وجل. ينسون الله عز وجل الذي أمرهم أن يدعوه عند حوائجهم. وإذا مسكم الضر في البحر ضل من تدعون إلا إياه، أما يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله؟ تعالى الله عما يشركون. فالواجب أن المسلم يخلص الدعاء لله، لا يدعو غير الله، لا يطلب الحوائج التي لا يقدر عليها إلا الله، لا يطلبها إلا من الله، لا يطلبها من المخلوقين، لا من الأموات ولا من الأحياء ولا من الأشجار ولا من... نعم الأشياء العادية التي يقدر عليها الإنسان يجوز أنك تطلبها. تقول له مثلا ابن معي هالجدار، ناولني هذه الحاجة، جيب لي حاجة كذا وكذا، أقرضني دراهم، هذا لا بأس، هذا يقدر عليه الإنسان. لكن شفاء المريض هذا يقدر عليه الإنسان؟ إغناء الفقير هذا يقدر عليه الإنسان؟ إن الإنسان يجعل الفقير غنيا أو يجعل الغني فقيرا، هذا لا يقدر عليه إلا الله سبحانه وتعالى. رد الغائب إذا غاب لك شيء أو ضاع لك شيء، إذا ضاع لك شيء من المال أو غاب ولدك أو أحد، تروح لما الساحر ولا الكاهن ولا المنجم ولا العراف ولا القبر تقول رد علي غائبي، هذا لا يقدر عليه إلا الله سبحانه وتعالى. هو الذي يقدر على رد الغائب ورد المفقود هو الله جل وعلا. فالذي يطلب هذه الأمور من غير الله هذا يكون مشركا بالله عز وجل. قال الإمام سليمان بن عبد الله بن محمد بن عبد الوهاب يمان لجنوه يا عبد الله تملكتيو يلج بذاته. አሁን እንተ ሱለይማን የሚባለው ደግሞ ሱለይማን ኢብኑ አብዱላህ ኢብኑ መሐመድ ኢብኑ አብዱል ወሃብ የሙሐመድ ኢብኑ አብዱል ወሃብ ልጅ አብዱላህ አለ አይደል? የሱ ልጅ ደግሞ ሱለይማን ይባላል።
تيسير العزيز الحميد إن في تيسير العزيز الحميد تيسير العزيز الحميد على كتاب بيسوق علنا يذ كتاب بالبيت سلا توحيد نكتسب نيجرم كتاب فاعلم على وقال من سليمان بن عبد الله بن محمد بن عبد الوهاب فاعلم أن العلماء لقومتوت أجمعوا من قالوا أجمعوا وفرر قهم بلو ألف فتاة جمسكون أج من فتاة ما أجمع عندهم معوا أجمعوا واسكنوا أدن مثلوا أجمعوا تسمعوا على أن من صرف شيئا يهون نقر يسدد من نوع الدعاء لغير الله كدعاء عينتوج دعاء العبادة من دعاء المسألة يسدد لغير الله كالله جل يسدد فهو مشرك من دنو مشرك ነው በቃ በዚህ ላይ ይጅማዕና ያለው ከዛ ሰንጥቂያው ብቻ የኔና ስትቀር ያክስቴ ላይ አጎቴ ሲቀልጥል ነው እንዴ አባባ ሼህ ዑስማን ሲቀሩ ከየት አመጣኸው ከምን አመጣኸው ከዛ በኋላ የመጣ ዓሊም ሌላ ቀርቶ እንኳን እኔና አንተ መሰል አይደለም ትልቅ ዓሊም ኢጅማዕ ማፍረስ አይችልም በቃ ኢጅማዕ بعد من عقد الإجماع ማንም ነቅድ ሊያደርገው አይችልም አለቀ በቃ በተለይ إذا كان إجماعا قطعيا ይሄ ደግሞ إجماعا قطعي የሚሆንበት مؤيد ያለው ከምን من كتاب الله نعم أجمعوا على أن من صرف شيئا من نوع الدعاء لغير الله فهو مشرك ولو قال لا إله إلا الله لا إله إلا الله የሚሉት እማማ ዘሙ ሰተት ብለው ነው የሚገቡት ውስጥ ሽርክ ከሰሩ ኦክ لا إله إلا الله ማለት አያዲንም ከልመቱ በጀበዳ ከፍትልቅ ልክ خالية የሆነች ሆነታ ነው ሐቅ ولو قال لا إله إلا الله محمد رسول الله وصلى وصام بيسجد بيصوم إجماعا لبزه ላይ እንዴት إذ تعليليانات مكنايتهم إذ شرط الإسلامي የእስልምና መስፈርቱ مع التلفظ بالشهادتين በሁለቱ ሸሃዳዎች ከመናገር ጋር የእስልምና መስፈርቱ አላ يعبد إلا الله الله እንጂ ላይ መለክ ሸህነት فمن أتى يمتع بالشهادتين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله يالا وعبد يتجزى غير الله كالله جعلني يتجزى ما أتى بهما حقيقة يا حقيقة لا إله إلا الله محمد رسول الله على العالم بيلم على العالم بيلم على العالم يبلا شونا ውዱ ያደረክ ሽንትህን ከሸና አንድ ሺህ ጊዜ ብታደርግም ሽንትህን አቁም ፊትህ እስኪመለጥ ብትታጠብ ውዱ አይኖርህም ነገርኩህ እኮ ፊትህ እስኪመለጥ እየደጋገምክ ብትታጠብ ውዱ ባደረክ ቁጥር ከሸና ውዱ አድርገህ ሽንትህ ጠብ ሰለሰል በውል ካለብህ ይላል የሚሰጥ አለበዛ ምን ሽሩጥ ውዱ ምንድን ነው ያለው ምን መሆን አለበት መሸናት የለበትም የዛን ጊዜ ሙከራ ስትሆን ማለት ነው ሰለሰል በውል እኮ በጀህል የሚመጣ እኮ አይደለም ሙከራ ከሆንክ ግን ሙከራህና በቃ ሙከራህና ኢላ መን ukriha ወቀልቡ ሙጥመኢን ቢልኢማን ወይሽንቴ አንተ ባትኖር እንደው ውዱ አድርጌ በደንብ ውዱዬን እንከባከብ ነበር ግን እያመለጥሽ ነው ምን ላድርግ ነው ያው ተገዳጅ ነው አቅም የለውምና ነው ጀህል ሳይሆን ምን ነው አቅሙ አልቻለምና ነው በቃ መቆጣጠር አልቻለም ካቅሙ ውጭ ሻው ይገባል እንዴ ይገባል በደንብ ما أتى بهما حقيقة وإن تلفظ بهما لا إله إلا الله محمد رسول الله بلم كاليهود الذين عندنا زند يهودوች يقولون لا إله إلا الله لا إله إلا الله እንደሚሉት አይሁዶች وهم مشركون بالله ያጋሩ لا إله إلا الله አይሁድ لا إله إلا الله ቢላ እንደሚልን ጊዜ ምን ይጠቅመዋል
ምንም የሚጠቅመው ነገር ወهم ሙሽሪኩን ومجرد التلفظ بهما بلا اله الا الله ዝም ብሎ መናገር ብቻ لا يكفي في الاسلام እስልምና ውስጥ አይጠቅምም بدون العمل بمعناهما لا اله الا الله محمد رسول الله በሚለው ካልሰራ بدون العمل بمعناهما واعتقاده በእነሱም ያለማመን ቢል ጥቅም የለውም اجماعا ተገሙደ اجمعوا اجماعا በለው وكلم الله موسى تكليما مصدر የመጣበት አለው ለማአከጃ ነው ለማጠናከሪያ ነው اجمعوا اجماعا ሙሉ ተስማምተዋል በቃ እንዳትጠራጠር በዚህ ላይ ስለዚህ ሽርክ የሰራ ሰው لا اله الا الله እያለ የሸሆቹ አለ ካለ فهو كافر ምንም ርህራሄ የለህም በቃ አንተ የአላህን ዲን ለየምን ርህራሄ ነው ከየት ያመጣኸው ዲን ታሪክ ሶላትን አክፍር ተብላል ከታሪክ ሶላት በላይ እኮ ነው ይሄ ሽርክ እየሰራ ነው لا اله الا الله እያበላሻት ነው فهو كافر ጃሂል ነው ምንም አልገባውም ይቀጣል አንር ማናቀ አላህ የውመል ቂያማ ከሚፈተኑት ያደርገዋል ወነ ጃሂል ከሆነ ፈተና ከወደቀ የጀሃነም ነው ካለፈ የጀነቱ ጃሂል ከሆነ የተከከለ በቃ ይሄ ነው አየው አንድ ይሄን ነገርኩ ና ደግሞ ሌላ ልጨምርልህ የተግባባን ይመስለኛል ይሄ እንተና አልቃዲ ዒያድ ደግሞ ልንገር አለፍ እያልኩ ነው እንትን ምለው ሌላውም ተሞጥላለህ አልቃዲ ዒያድ رحمه الله تعالى حيث قال في الشفاء بتعريف حقوق المصطفى يميلوا لاي እንዲህ ይላል وكذلك እንደዚሁ ልክ እንደዚሁ አለ نكفر እናከፍራለን بكل فعل በማንኛውም ስራ እናከፍራለን اجمع المسلمون ሙስሊሞች በተስማሙበት ላይ انه لا يستر አይገኝም ይሄ ነገር ብለው الا من كافر ይሄንማ ካፊር እንጂ ማንንም አይሰራው የተባለን ስራ ሲሰራ ያገኘነው فهو كافر እንላለን ካፊር እንጂ የማይሰራው ይገባል አይደል ካፊር እንጂ የማይሰራው እንደው እነማን ነበሩ ሲሰሩት የነበረው ይሄ ድረሱልኝ እጄን ያዙኝ አዲኑኝ ሸህየን እንያባበይ እነማን ሲሰሩት ነበር አባሾች አላሁ አክበር ማን ሲሰራው ነበር አንተ የቁረይሾች አይሁዱ ምን እየሰሩ አይደል እንዴ አሁን ዝያያ አይደል ገብርኤል እየያሉ ሚካኤል እየያሉ ነው የሚሉትን نكفر بكل فعل اجمع المسلمون مسلموች በተስማሙበት انه لا يستر الا من كافر ከካፊር እንጂ ሊከሰት አይችልም የሚባልን ነገር የሰራን እናከፍራለን وان كان صاحبه ባለቤቱ ቢሆንም مصرحا بالاسلام እስልምናን የገለጸ ቢሆንም انا مسلم اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اقم الصلاه سكنسكت عشان اذان ቢልም فهو كافر مشرك كفر على كافر ተባባን አይደል ምን እስከሰራ ድረስ እዝነት ማለት ዲዕዋ አድርግለት እንዲጂ አዛይ ከሆንክ አለበለዚያ ኧረ እንትናም ሊገባ ነው የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እናትና አባት እኮ ጀሃነም ተመስክሮባቸዋል እና አቢ ወአባከ في النار ያሉት ማን ናቸው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ምን ይሽማቀቃል ያ አላህ ሀቅ ነው አንተ ሰው እንዳትበድል ሙሽሪክ ካፊር ያልሆነን ካፊር እንዳትል ሽርክ እየሰራ ያየው ግን አይ ስላላወቀ ነው ስላላወቀ ትላለህ እንዴ እንደዛ አይነት የለም በቃ ሙሽሪክ ነው ሽርክ እየሰራ ነው ሙሽሪክ ነው አለቀ ባይሆን ትልቁን ሽርክና ትንሹን ለይ በትንሹ ጊዜ አታከፍርም ቀጥታ ኩፍርንና መሳላ ከፍያና ጀልያ ለይ አን ይዕቡዱላህ ወይስተኒቡ ጣጉት ጋር የተያዘ አስሉዲን ወአሳሱል ሚላ የጎዳናው መሰረት ነብያት ሁሉ የመጣበት ከሆነ ተከፍር بمجرد وقوعه فيه ውስጡ ላይ ስለወደቀ ብቻ ታከፍረዋለህ ይሄ ነው ያለው አዛኝ እንዳትሆን እንደዚህ አይነት እዝነት የለም አዛኝነት በዲን ላይ ነው እየጨከንክ ያለው ዲን እንደዛ አይደለም ولا تاخذكم بهما رأفة ብሏል እኮ في دين الله አይደል ለምን ላይ አይቃብ ላይ ዝሙተኛ አይቃብ ላይ ምንም አይነት ርህራሄ እንዳይይዛችሁ ዝሙት የሰራን ቀጥቀጥ አድርገህ ቶሎ ተቆሰ መግደል ራሱ አይቻልም ከው ያረከው ደሙ ጠብ እያለ ራሱ ትመታዋል ተቀበለ ياز بدن برجهز نعم مع فعله ذلك الفعل ولو كان وإن كان بيهون منكوا صاحبه يزيد الجد فسامي مصرحا بالإسلام اسلمنا يجلس بيهون منكوا مع فعله كمسراته قال ذلك الفعل
ይህንን ድርጊት ከማድረጉ ጋር እስልምና የሚያንጸባርቅ ቢሆንም እንኳን ለምሳሌ ይሄ ስራ ምንን ይመስል ከሱጁድ ሊሷናም ለጣዖት ሱጁድ መደፋት ወለሸምስ ለፀሐይ መደፋት ወልቀመር ለጨረቃ መደፋት ወሶልብ ለመስቀል መደፋት ወናር ለእሳት መደፋት ልዩነት አለ ይሄ ሾቹ ጋር ሶለም እኮ ምንም ልዩነት የለው ለዚህ ነው እንትን ሲቀራ ኪታብ ሲጻፍ ምን ብለው ነው መረጃ የሚመጣለ ለዚህ ወረደው ነው አይደል ዛም ይቀራል ልዩነት ያላቸው ወሰን لا تجعل قبري وثنا يعبد እንዳታርግብኛ ወሰን ነው እዚህ ለዛ ሱጁድ ማድረግን ይመስላል فقد اجمع المسلمون ሙስሊሞች ሙሉ ስምምነት አላቸው ان هذا لا يوجد الا من كافر ይሄን ካፊር እንጂ ሌላ አይሰራው ይሄንን ካፊር እንጂ ሌላ አይሰራው ተባባላል ስለዚህ ለሾዎቹም ቀብር መደፋት ለመስቀልም መደፋት ለገብርኤል ብሎም መደፋት ለእሳት መደፋት ያው ነው እሳትና ሾዎቹ መካከል ልዩነት የለም ለሾዎቹም ተደፋ ለእሳትም ተደፋ ሰዋእ ቢሰዋእ ተባባላል ከአላህ ውጭ ያለ የሚመለክ ሁሉ ምንድነው ጣዖት ነው ሶነም ነው ወሰን ነው ይሄ ነው የተግባባን ይመስለኛል አላህ የመረጣቸው ደጋጎቹ ሲቀሩ እነሱ በጧጉትነት የማይወቀሱት ማለት ነው وان هذه الافعال እነዚህ ድርጊቶች علامه على الكفر የኩፍር ምልክቶች ናቸው وان صرح فاعلها بالاسلام ምን ቢያደርግ እንኳን እስልምናን ቢገልጽም እንኳን ይቺ አልቃዲ ዒያድ የተናገሩት ንግግር ነው ቀበላሉ العلامه ابو طيب ታላቁ ሙፍቲ ማለት ነው ይችን ቀበል ለብለ የገለጹታል ይሄንን ሸخص ይጣሉት አዲሮች لا اله الا الله እንዴት እንደሚፈሩት እንዴ والله ግርም ማለት በጣም ነው እንትን የሚላቸው የኢብኑ ተይሚያ ንግግር እንትን ቀልብሶ ይሉታል ቀልብሶ አይደለም ቀልብሶ ሳይሆን አስባኗል በጣም ይረዳቸዋል ለዚህ እንዳለ መስመሯን በደንብ አድርጎ ነው ዳሰሳ ያደረገበት አባቡ طيب ስሙም እኮ አይነሳም ነበር አልዑዝር ቢልጀህር ከተነሳ በኋላ ነው አባቡ طيب የሚባል የሰማነው ስሙ እነ ሱለይማን ኢብኑ ሰህማን ሰምተንም አናቀ አሁን አብዱራህማን ኢብኑ ሐሰንም ታቀ ነበር እንደው ዝም ብለህ ፈትሁል መጂድን ተቀራዋለህ ግን እንደዚህ ትኩረት አድርጋ አልሙጀዲዱ ሳሪ ብለህ ታቀ ነበር ሸህነት ናም ይሄንን ኪታብ ደግሞ ይዘው ይሮጣሉ አሁን ተይሲሩል አዚዚል ሐሚድ አዚል ሁሉ ይቀራል ይሄው ይችን ይቀራታል ተይሲሩል አዚዚል ሐሚድ ላይ ባይሆን يعني ان الشيخ يريد ይልና ያመጣልህ ሼክ ይሄንን ማለት ፈልገው ነው ኧረ ተው ኧረ ለላህ ብለህ ፈልገው ነው አይደለም ተቀምጧል የተቀመጠውን በተቀመጠው ላንተ እንዲመች አድርገህ እንዲያፈሰር አይቻልም አዲሮችን ስላየን ነው ሸው قال العلامة أبا بطين رحمه الله تعالى معلقا على كلامه على كلام من على كلام القاضي عياض ንግግር ላይ ሲጨምር እንዲህ ይላል فانظر ተመልከት حكاية إجماع المسلمين የሙስሊሞችን ኢጅማዕ እንዴት አድርጎ እንደጠቀሰው على كفر من عبد غير الله ከአላህ ውጭ ያለን አካል የተገዛ من الملائكة ملائكة يمثل وغيرهم كملائكة ውጭ ያሉትን ይመስል نودين ايوه فانظر ተመልከተማ حكاية إجماع المسلمين የሙስሊሞችን ኢጅማዕ እንዴት ሂካያ እንዳደረጉት على كفر من عبد غير الله ከአላህ ውጭ ያለን የተገዛ እንደሚከፍር ማን ይመስል من الملائكة መላእክትን ይመስል وغيرهم ሌሎችንም ይመስል وهذا تعليقاتቸው وهذا ظاهر ግልጽ ነው ولله الحمد ለአላህ ምስጋና ይገባው ግልጽ ነው አለ መላእክም የተገዛ
መስቀልም የተገዛ ሸህየን የተገዛ ጣዖትን ፀሐይን ጨረቃን ይሄን ሁሉ የተገዛ ፈሆ ሙሽሪክ ይሄንን ያዘው ምን ላይ ነው መጅሙዓቱ الرسائل والمسائل النجدية የሚለው ላይ ታገኘዋለህ እዚሁ ላይ علي بن السلطان الملاقاري የሚባለው ማለት ነው رحمه حيث أقر كلامه في شرح الشفاء ላይ ይሄንን አጽድቆታል አጽንቶት ነው ያለፈው ሲሸር እንትን ሲል ሸርህ ሲያደርገው ማለት ነው في شرح الشفاء ሸርሆለታል ኪታቡ ተወበናል ሻሪህ ነው ሐዲስንም የሚሸርህ ሰው ነው እና ምን አድርጎታል ኢቅራር አድርጎታል ይሄዱን ኢጅማዕ ነቅል ተደርጓል ከሙስሊሞች ይው كل من عبد غير الله جل وعلا فهو مشرك بإجماع المسلمين ይሄንን ያዝ